سوپرلیگای فوتزالی تاجیکستان را انتظار هستند. گزارش مستقیم ما از قصر ورزش شهر خوجند منظور شما میگردد و امروز ما و شما را دیدار دسته های سپار و سروکامپانیا انتظار است. رقابت برای عنوان چمپیونی در موسم امسال. والا قبل از آغاز رقابت سرود ملی کشورمان صدا می‌دهد. بیایید گوش بیندازیم و بعدا گزارش را ادامه می‌دهیم. دوستان عزیز، بیننده های گرامی، برمیگردیم با گزارش مستقیم خود از شبکه فوتبال از رقابت اولی دسته های سپار و سروکامپانیا. گفتیم سلسله بازی های فینالی سوپر لیگ تاجیکستان در موسم امسال اینک با همین رقابت شروع می شود. سپار با لباس های سفید و سروکامپانیا با لباس های سبز بازی میکنند و طور ما و شما میدونیم این دسته ها در مرحله گذشته مسابقه حریفان خود را شکست دادند. سروکامپانیا بر تیم استقلال پیروزی به دست آورد و سپار باشد امانت بانک را مواجه شکست کرد و اکنون میبینیم که در نخستین بازی میان این دسته ها کدام تیم پیروزی به دست می آورد. البته امروز بازی اول است، پگاه در همین میدان باز بازی دوم صورت میگیرد و باز بازی های دیگر در میدان تیم سورا صورت خواهد گرفت. از همین خاطر دو بازی اولی که در میدان سپار برگزار می شود امکانیت آنها رو بیشتر خواهد کرد، چون که در میدان خود بازی میکنند و برای آمدن با دوری بعدی با بازی بعدی مسابقه برای این دسته امکانات خیلی خوب هم هست. بیا توجه میکنیم با ایتی دسته ها. شروع میکنیم از دسته سپار. دروازه‌بان فیروزبک مرادov است، تحت رقم 22 بازی میکند. در میدان رقم 13 ویرا دسا فلیپه، رقم 9 ادواردو اگنالدو، رقم 36 رافائیل کامیلو و رقم 10 پرویز رحمتوف. این پنجگانه اولی دسته سپار در بازی امروز است. پنجگانه دسته سورا رقم 22 دروازه‌بان نورالدین جباروف، رقم 13 بختیار سالیف کاپیتان دسته، رقم 14 دلشاد سلاموف، 17 سمندر ریزوموف و رقم 11 یلان دیلون است. سرمربی دسته سروکامپانیا پایرف وحیدوف و سرمربی دسته سپار سرگی کاریدзе می باشد. مربی محلی با مربی خارجی روبرو می شود، یعنی اینجا برخورد دو مربی رو می بینیم که با فلسفه های گوناگون این دو دسته رو راهبری می کنند. خب کاپیتان دسته سپار این اقبال واسیزاده است که در کرسی احتیاطی است. خیر از او در کرسی احتیاطی دسته سپار نظیفخان نبیجانوف، رستم حمیدوف رقم 14، نبیجانوف رقم 75 و کاپیتان دسته رقم 8 است، رقم 55 منیر سعید شریفوف، رقم 17 خسرو قیوموف، 88 محمد شریفوف، رقم 70 بارون خوجا صادق خوجاєв، رقم 1 شورت رسول زوده است. و بازیگران احتیاطی دسته سورا در رقابت امروز جمشید جون قاسیموف،
рақами дуюм, рақами ҳаштум Муҳаммад Раҷабов, рақами 92 Ҷордансон дос Сантос, рақами 4 Рейналдо Рейни, рақами 75 Лукас Наказато, 5 Алишер Ширинбеков, рақами 12 Сунатулло Файзов ва рақами 9 Файзали Сардоров. Ва барсоат Файзали Сардоров дар бозии имрӯза иштирок дорад, номаш ҳаст, аммо бозӣ намекунад ба хотир он ки ӯ осеб дорад. Ба эҳтимолияти зиёд шояд ӯ дар бозиҳои ҷоми Осиё ҳам иштирок карда натавонад, бинобар сабаби ҷароҳате ки дорад Файзали Сардоров. Бозӣ аз маркази майдон аз сӯи бозингарони тими Соро шурӯъ шуд. Бахтиёр Солиев пас аллакай ба хати ҳамла ва имконияти идома додани ҳамла барои бозингарони дастаи Соро ҳаст ва зарбаи хеле ҳам сахт аз масофаи дур. Ва ин ҳам Самандар Ризомов буд. Фирӯз Бекмуродов дар экранҳои мову шумо яке аз воқеан ҳам дарвозабонҳои хуби футзали кишварамон. Албатта мо солҳои пеш ҳам мегуфтем, ҳоло ҳам мегӯем ки ҳоли ҳозир Фирӯз Бекмуродовро лозим аст ҳунарнамоии худро дар дастаҳои хориҷ ҳам идома диҳад, чун ҳам ҳунараш сайқал меёбад, ҳам рушд мекунад ва ҳам метавонад боз албатта ҳамчун як дарвозабони бо маҳорат шарафи футзали моро ҳам дар дигар дастаҳои хориҷ дифоъ кунад. Таҷрибаи бисёр хуб дорад, бо ҳар дуи пой хеле олӣ бозӣ мекунад, ҳатто дар майдон ҳам ба ҳайси бозингарони майдон ҳам нақши Фирӯз Бекмуродов хеле ва хеле зиёд аст ва мутмаин ҳастем ки ба истиснои ҳамин бозиҳои силсилаи яъне Суперлига, бозиҳои финалӣ, ӯ метавонад дар ҷоми Осиёи дар пеш истода ҳунар ва маҳорати худро нишон диҳад. ҳамлаи бозингарони Сипар буд. Аввалин зарбаи кунҷӣ ба нафи онҳо ва бетаваҷҷӯҳ мекунем ба ин вазъияте ки барои бозингарони дастаи Сипар ба миён меояд. хуб, ҳоло Рафаил Камило дар назди туп. Зарба аз ҷониби Эдуардо Агналдо буд, вале бозингарони тими Соро мубориза мебаранд. ҳоло як ирсоли навбатии дигар. гузариши бисёр хуб. рақобати бозингарони Сипару Соро дар дохили ҷаримагоҳ ва туб аз майдон берун мешавад. довар ишора мекунад ки ҳеҷ чиз нест. Бахтиёр Солиев, капитани тими Соро, дар ин вазъият хуб ҳам ҳаракат карда тавонист дар хати муҳофиза. аслан бозии дастаи Соро ва Истиқлол ки ахиран сурат гирифт дар бозии нахуст тими Соро тавонист ғалаба кунад дар даври нимниҳоӣ бо ҳисоби 4-1 Истиқлолро мағлуб кард ва баъдан бозии ҷавобӣ миёни ин дастаҳо ҳам бо пирӯзии дастаи Соро ҷамъбаст шуд. 3-2. дар умум дар ду бозии даври нимниҳоӣ Соро бо ҳисоби 7-3 бар тими Истиқлол ғалаба ба даст овард ва роҳи худро ба ин марҳилаи мусобиқа ҳамвор кард. тавре гуфтем тими Сипар дар даври гузаштаи мусобиқа ғалабаи муҳими худро соҳиб шуд дар муқобили дастаи Амонатбонк, вале як бозии бисёр ҳам арзандаи бозингарони Амонатбонкро мо дар муқобили тими Сипар дидем ва ин ҳам баъд аз он ки Амонатбонк дар силсилаи бозиҳои даври 4-1 ниҳоӣ муқобили Сомон ғалаба ба даст овард. 3 бозӣ онҷо баргузор шуд, яъне ғолиб дар бозии сеюм маълум гардид ва роҳ ёфт ба бозии баъдӣ муқобили тими Сипар. бозии аввал дар майдони Сипар бо ҳисоби 6-3 ҷамъбаст шуд. Муҳаммаҷон Шарифов, Рустам Ҳамидов, Парвиз Раҳматов ду маротиба, Қаюмов, Леонардо ва Вьерам, Филиппе да Силва муаллифи голҳои дастаи Сипар шуданд ва баъдан дар бозии ҷавобӣ вақти асосӣ дар майдони Амонатбонк 5-5 анҷом шуд. бозии бисёр ҳам арзанда буд, вале аз рӯи силсила зарбаҳои пеналти як имконияти бисёр хуб барои Сипар ва дар силсила зарбаҳои пеналти Сипар бо ҳисоби 5-4 ғалаба кард. онҷо аслан Рустам Ҳамидов хетрик кард, Агналдо 2 гол зад, Иқбол Воситзода 1 гол. ва Амонатбонк ҳам шонс дошт ба финал барояд.
идомаи ҳамлаи дастаи Соро. Пас Фирӯзбек Муродовро фире медиҳанд ва зарба гол. Як ҳамлаи бисёр ҳам хуб аз ҷониби бозингарони Соро дар дақиқаи сеюми рақобат ва бисёр ҳунарнамоии олӣ аз ҷониби ҳамлагари тими Соро анҷом шуд. Пас ҳам бисёр хуб буд ва бетаваҷҷӯҳ мекунем ба лаҳзаи такрор. ба назарам Бахтиёр Солиев буд. Бале, Бахтиёр Солиев пас медиҳад ва зарбаро иҷро мекунад легионери ин даста Елан Делон. ҳисоб кушода мешавад. меҳмонон тавонистанд пешсаф шаванд. Фирӯзбек Муродов. ҳоло имконият барои Фирӯз. Пас ба канори рост. шояд омода набуд бозингари дастаи Сипар барои қабули туп. хуб, инак бо туп бозингари рақами 4 Райналдо Райни. Наказато дар майдон аст. аллакай Пайрав Воҳидов бозингарони эҳтиёташро истифода мекунад. Як зарба аз масофаи дур. инҷо муборизаи бозингарони тими Сипар барои гирифтани туп идома дорад. Муҳаммаҷон Шарифов дар ётаи чанд бозингар. зарба аз масофаи дур, вале туп аз майдон берун мешавад. боз ҳам таваҷҷӯҳ мекунем ба зарбаи Эдуардо Агналдо бозингари рақами 9. Наказато. партоби хеле баланд. мубориза мебарад футболбози рақами 13 Пьера де Сафилипе. ва шояд Фирӯзбек Муродов афсус мехӯрад ки чӣ гуна имкон дод ба бозингари тими Соро, чӣ гуна иҷозат дод ки ӯ ҳамларо анҷом диҳад. ҳоло Муҳаммад Раҷабовро дар майдон мебинем. аз бозингарони захиравии тими Соро буд ва ҳоло дар чаҳоргонаи дуввум ҳамроҳ бо Наказато, Райналдо Райни ва ҳамчунин Ҷордан Сондо Сантос дар майдон аст. ҳамлаи дастаи Сипар ва инҷо ҳам пас буд, аммо андаке шояд барвақт ин пасро анҷом дод Иқбол Воситзода. Наказато. паси хатои бозингари бразилии дастаи Соро ва як ирсоли туби дигар. Нуриддин Ҷабборов тӯбро дошта мегирад. Райналдо. Наказато. хуб, таваҷҷӯҳ мекунем. хеле олӣ бозӣ мекунад бо ҳар дуи пой Наказато, вале аммо дар ин вазъият метавонист ҳамин ҳаракатҳои бозингари рақами 75 дастаи Соро бар зарари ин тим бошад. бо то бозингарони Сипар. Шарифов. аут ба нафи соҳибони майдон. хуб, ҳоло дар майдон дар ҳайати дастаи Сипар боз чеҳраи дигарро мебинем. Назифхон Набиҷонов. нофаҳмӣ миёни бозингарони дастаи Сипар дар ҳамин ҳамла. партоб анҷом мешавад. боз як имконияти дигар барои бозингарони Соро. Самандар Ризомов, аммо шояд андаке ҳарос дошт дар муқобилаш. аллакай дарвозабони Сипар омода буд. дӯстони азиз, мо ҳайати доворонро барои шумо нагуфтем. довори бозии имрӯза Сафаралӣ Муҳаммадзода аст. як имконияти дигар барои Соро. Наврӯҷони Сулаймон ёрдамчию, довари эҳтиётӣ Комрон Хайруллозода, Соня Санч, Абубакр Маҳмадов.
می‌کند. حالا برای بازیگران سورا ضربه هم زده می شود با سر، اما برای نوریدین جبروف اون خفناک نبود. حمله ایجابی دسته سورا پس سمندر ریزوموف او اعتراض میکند که تو به پای بازیگری سپار رسید، ولی داور اشاره کرد که نه این طور نیست. فکر میکنم این بازی رو بسیاری ها تماشا دارند، چون که سلسله بازی فینالی در چمپیونات تاجیکستان در سوپرلیگ فوتبال کشور آغاز شد. نخستین بازی است و میبینیم که با چه نتیجه جمع بست می شود. سورا کمپانیا با حساب 1-0 در سفر حالا پیش صف می باشد. فوتبال در سالهای اخیر در کشورمون در جمهوری تاجیکستان خیلی خوب رشد کرده ایستاده است و دسته‌های فوتبال نو هم تأسیس یافته ایستادند که این تا یک اندازه خوب هست و بعضی از کلوب‌های فوتبالی ما دسته‌های فوتبال تشکیل کردند. از جمله مثالی اساسی شده میتواند تیم استقلال که آنها یک دسته فوتبال تشکیل کردند، ولی دسته‌ای که برای اشتراک نه، دسته‌ای که همیشه مبارزه میبرد برای جام، مسابقه قهرمانی و یک دسته بسیار خوب. مربیش هم از خارجی. اگر این سال برای استقلال امکانیت نشد، ولی سالهای بعدی باز میتوانند اونها مبارزه برند، چون که در حیات بازیگران تیم ملی فوتبال کشور هستند. خب بعدا کلوب مرکزی ورزش ارتش رو میتوانیم مثال آوریم. یک توپ را به بازیگران تیم سورا و یک ضربه دیگر و تیم ارتش هم یک دسته خوب تشکیل کرد. به هر صورت نظر به استقلال شاید اندک از لحاظ قدرت پایین‌تر است، ولی به هر صورت تشکیل کردن اصلا دسته فوتبال هم تامین کردن بازیگران با معاش، با میدان بازی و دیگر شرایط ها این کار سهل و ساده نیست و این کار روشن هم حالا پیاده کرده ایستاده است. اگر پس حیات خود رو پرقوت‌تر کنند فکر میکنم خوب میشود و اون کلوب های این کار رو انجام میدهند که قدرت دارند، مخصوصا از لحاظ وضع مالیوی باز میتوانند از عهده کار یعنی در سمت فوتبال هم برآیند. این بسیار یک اقدام خوب هم هست. مثلا اکثر دسته های موفق در خارج کشور نه تنها دسته های فوتبال، حتی دسته های والیبال، دسته های بسکتبال و دیگر نمودهای ورزش دارند. یعنی بسیار فونکسیونالی هستند کلوب های فوتبال. ضربه کنجی بازیگران سورا به نتیجه انجام می‌یابد. بختیار سالیف سروان این تیم ضربه زد ولی بلندتر رفت توپ. ادامه حمله بازیگران سپر. رحمتوف، پرویز رحمتوف یک وقتا در تیم ملی کشور هنرنمایی میکرد، ولی سالهای اخیر شاید بنابر سبب همان هنرنماییش او رو دعوت نمیکنند. من تجربه خوب هم دارد و این سال اکنون میبینیم قبل از شروع جام آسیا که کدام بازیگران به تیم ملی فوتبال کشورمون دعوت میشوند. همه چیز از آمادگی بازیگران وابستگی دارد، از خودی ستاد مربیان برابری پیرو وحیدوف. یک ضربه زده می شود و فیروزبک مرادوف سیوی اولی انجام داد بعد از آن که ضربه بازیگر رقم 4 رینی رینالدو انجام شد. این اولین سیوی دروازه‌بان تیم سپر بود. حالا توپ را به بازیگران سپر، اما فرصت نمیدهند با ادواردو اگنالدو.
با تو بازیگران تیم سپار. آگنالدو ادواردو. Наказато. باز هم تلاش میکنند بازیگران تیم سورو کمپانیا. با هر صورت در سفر بازی دارند ولی خیلی زیاد حمله کرده ایستادند. با تو بازیگران تیم سپار. آگنالدو ادواردو. رحماتوف. Наказато. Мамад Раджабов. Нуриддин Джабборов. Партоби Баландиу. Бекмуродов. حالا قریب توپ را از دست زدن بازیگران سورو و این میتوانست خوف و خطر زیاد را به میان آورد. اصلا فشاری که از جانب بازیگران سپر شده ایستاده است همین چیز حالا بازیگران مهمان بیشتر تاثیر رسانیده ایستاده است که مثلا توپ را از میدان زده بیرون کنند یا کار میکنند که خوف و خطر زیاد نگردد. حالا از این موقع ضربه زدن اندک دشوار بود برای بازیگر رقمی 13 دسته سپار. ویرا دسا فلیپه. توپ در اختیار بازیگران سپار. دسا فلیپه در اوتای دو بازیگری سورون. ببینید چگونه بازی میکنند ولی مجبور کردن فوتبالبازان تیم سورو که او توپ را از میدان بیرون کند یا به خطا راه دهد. نوریدین جبارов. 10 دقیقه اولی بازی سپری شد. 10 دقیقه دیگر ما و شما را در پیش است. ولی قانون قاعده‌های فوتبال کلا دیگر است مشاهدین عزیز. وقتی توپ از میدان بیرون می شود وقت نگاه داشته می شود. وقتی قاعده ویران کنی می شود وقت نگاه داشته می شود. ادامه حمله دسته سپر. یک فرصتی بسیار خوب. نوریدین جبارов بسیار عالی هنرنمایی میکند در این وضعیت. تماشاگران عزیز خیلی هنرنمایی خوب از سوی دروازه‌بان تیم سورو. اصلا بازیگزاری تیم سپر بد نبود ولی دروازه‌بان هم مهارت بلند نشان داد در رقابت 1 به 1. 4 ثانیه وقت دارد فیروز بکمرودوف که توپ را به بازی در آورد ولی از میدان گذرانید. از نیمه میدان در نظر دارم. ضربه از مسافه دور و باز هم نوریدین جبارов توپ را داشته میگیرد. بازیگران تیم سپر با توپ هستند. بکمرودوف. اگر ما در مورد دسته یکچین تاجیکستان حرف بزنیم سال گذشته نختلش ماه
апрели соли 2024 тими футзали мо дар ҷоми осиё иштирок кард дар Тайланд ва ба қатори 4 тими беҳтарини осиё шомил шуд. Бори аввал буд. Ҳоло як вазъияти дигар боз ҳам Нуриддин Ҷабборов аз дарвоза берун омад ва хуб дурахшид. ва аввалин бор буд ки мо ба қатори 4 тими беҳтарини осиё шомил шавем ва рохат ба ҷоми ҷаҳонии футзалро ба даст оварем. фикр мекунам аз он ҳайати қаблие ки тими якачини футзаламон дошт дар мусобиқаи имсолаи ҷоми осиё ҳаят фарқ мекунад. шояд чандон зиёд набошад, вале шояд фарқ ҳам мекунад. масалан бубинед гуфтем ки Файзали Сардоров осеб дорад. ҳоло як имконияти хуб. ҳамон бозингаре ки дар ҷоми осиёи қаблӣ баромад дошт. масалан дарвозабони дуввум Муродулло Алиқулов ҳоло ба ҳайси сармураббӣ фаъолият дорад ки ба ҷои ӯ ҳатман сармураббӣ як дарвозабон мебарад ки ҳоло ӯ фаъолияти дарвозабониашро ба поён расонда, ҳамчун мураббӣ кор карда истодааст. хуб баъдан боз ки буд онҷо Идрис Ёров ки масалан ҳоло дар ҳайати дастаи Соро нест. Бодур Хоҷаев ҳам қаблан буд. Некрӯз Али Маҳмадов ҳам як бозигари бисёр хубу меҳварӣ бинобар сабаби ҷароҳат дар ин мусобиқа иштирок намекунад. чанд муддат ҳам ӯ яъне осеби худро барқарор карда истодааст. ва шояд боз чеҳраҳои нав даъват шаванд ба тими миллии футзали кишвар. масалан дар ҷоми осиёи соли гузашта аз дастаи Сипар ягон нафар набуд. бинобар сабаби он ки Сипар ҳам як замон барҳам худу боз дубора яъне рақобатҳои худро оғоз кард. ҳар соат гуфтем Парвиз Раҳматов таҷрибаи бозӣ дар тими миллиро дорад. Иқбол Воситзода. хуб Фирӯзбек Муродов ин дарвозабони якуми дастаи якачини футзаламон аст. ба ҳар сурат ӯ яке аз нафарони аввал хоҳад буд. он замон дар Истиқлол бозӣ мекард, ҳоло дар Сипар. хуб таваҷҷӯҳ мекунем ба ҳунарнамои бозингарони тими Сипар ва Соро. ҳоло як имконияти хуб барои тими Соро ва Фирӯзбек Муродов ки аз дарвоза чанд қадам пеш гузошта буд бо як мушкили ин ҳолатро бартараф кард ва зарба аз ҷониби ки зада шуд. ҳоло биёд мутаваҷҷеҳ мешавем. Ризомов хеле олӣ бо сар агар он ворид дарвоза мешуд фикр мекунам яке аз голҳои зебо ҳам ба ҳисоб мерафт. дарвозабон Фирӯзбек Муродов бисёр хуб ҳунарнамоӣ кард. идомаи ҳамлаи бозингарони Сипар. фурсат ҳаст ҳоло барои онҳо. боз як мавқеъияти дигарро мебинем. пас андаке шояд хубтар набуду акнун зарба бозингарони Соро барои сад гузоштан хеле хуб талош карданд. хуб довар бозиро боз медорад. дақиқаи 14 рақобат. хуб чӣ иттифоқе рух дод? ягон нафар ҷароҳат набардоштааст.
خب منتظر میشویم دوستان عزیز. داور با سبب نامعلوم حالا بازی رو باز داشت. چه اتفاقی رخ داد به نظرم؟ خب منتظر میشویم، منتظر قرار داوران. خب اینجا داوران لحظه را دیده ایستادند که توپ وارد دروازه شد یا نه. ببینید اینجا نوارهای تکراری برای دیده برآمده این حالت هست و همان لحظه قبلی دیده برآمده شده ایستاده است. منتظر میشویم که داوران با یک خلاصه عمیق بیایند. باز هم این حالت بازبینی شده ایستاده است. خب متوجه میشویم. خب داوران برگشتند. ظفرعلی محمدزاده اشاره میکرد که هیچ چیز نیست بعد از تماشای نوارها. یعنی وار وجود دارد در سلسله بازی‌های فینالی. حالا حمله میکنن بازیگران سپر. آگنالدو، رافائل کامیلو، پاس با کنار ویرا دسا فیلیپه با پای چپ حالا هنرنمایی دارد ولی موفق نمیشود در مقابل بازیگری دسته سورا. سمندر ریزوموف هم توپ را از دست داد. حالا عکس الحمله تیم سپر و اینجا هم بازیگران زود توپ را از دست داده ایستادند، هم از تیم سپر هم از دسته سورا. توجه میکنیم، بیاید با این فرصت متوجه میشویم. ادواردو آگنالدو خیلی فرصت خوب داشت برای برابر کردن حساب بازی. پرتاب خیلی بلند، آگنالدو ادواردو. شریفوف، حالا امکانیت برای بازیگران سپر هست. پاس انجام شود، ضربه و گل. 1-1 حسابی بازی دوستان عزیز. و اینک بازیگر رقم 13 ویرا دسا فیلیپه بعد از یک پاسی زیبایی آگنالدو ادواردو توانست توپ را در دقیقه 15 رقابت به دروازه دسته سورا روان کند و حساب را برابر نماید. ببینید نگاه داشتن توپ از جانب بازیگر رقم 9 دسته سپر چی نتیجه آورد. مثلا بهتر همه شد که بازیگران سورا در این وضعیت
کوره کنن که توپ از دست رود از پای این بازیگر یا مثلا ویران کردن قاعده بازی که این هم یک جزئی هم فوتبال هم فوتزال است یا کاری دیگر. ولی از روی جوسا بازیگر تیم سپر خوبتر است، یعنی زیادتر است نظر به حریفان است. همین خاطر در فوتزال این حتی امکانیت میدهد برای به اصطلاح گذاشتن بدن یا کورپوس میگویند. ادامه رقابت رو میبینیم. حساب برابر شد، بازی تیزتون خواهد شد. محمد رجابов ادامه حمله بازیگران ساراوا. اینجا امکانیتی بسیار خوب بود، خیلی امکانیتی خوب بود. حالا اکنون بازیگران سورو بعد از اون که به دروازه خود گل سر دادند بیشتر توپ رو در اختیار میگیرند. دلشاد سالومов، محمد رجابов، بختیار سالیев، نوریدین جابورов، بکمورودов. پرتاب خیلی بلند و اینجا آزاد بود اگنالدو ادواردو، اما ضربه که با سر اجرا کرد بالاتر از دروازه سورو از میدان بیرون شد. پرتاب بسیار خوبی فیروز بکمورودov بود. از مسافه دور ضربه اجرا می شود. پاسی دوم به دروازه بون. حالا ضربه آزاد تعیین کرده می شود. ضربه آزاد جریموی. مربی دسته سپر نیت دارد که تایم اوت گیرد. بهترین شانس برای بازیگران سورو. شاید نفهمید بازیگر سپر، چون که از این پیشتر خودی فیروز بکمورودov پاس داده بود. خب تایم اوت گرفته می شود، لیکن از جانب کدام سرمربی؟ شاید از جانب سرمربی سورو باشد، چون که در این گونه لحظه ها مربیان دستور می دهند که باید بازیگران چیکار کنند. خب معلوم شد که سرمربی دسته سورو تایم اوت گرفته است. ضربه جریموی و گفتیم شانسی بسیار خوب.
кадомтар зарба иҷро карда мешавад аз сӯи бозингарони соро. Дилшод Саломов дар назди тӯб, Елан Дилон ва Самандар Ризомов. Лукас Наказато дар назди дарвоза қарор дорад. шояд Дилшод Саломов зарбаро иҷро мекунад ё Елан Дилон, маълум нест, ё Самандар Ризомов. биёед мебинем. Ризомов зарбаи ӯ ва ту ба бозингарони Сипар бархӯрд. хеле имконияти хуб буд, хеле имконияти хуб буд. инҷо ту ба бозингари Сипар расид. аз ҳамин хотир боло шояд андаке осеб гирифт. Раҳматов будааст. зарба сахт буд. Раҳматовро ҳоло берун мекунанд аз майдон. Муҳаммадҷон Шарифов ба майдон ворид мешавад. идомаи бозӣ. Саломов, Ризомов, топрабои бозингарони Сипар. Деса Филиппе, Агналдо, паси ӯ, имконият Муҳаммадҷон Шарифов. Камило буд, зуд тӯбро ба дарвозабон Фирӯзбек Муродов ирсол кард. 2 дақиқаи дигар то фарҷоми нимаи аввали бозӣ боқӣ мондааст. Дилшод Саломов, Солиев, ирсоли хеле баланд, фурсат барои бозингарони Сипор ва Агналдо. Эдуардо шояд даъво мекунад ки ӯро аз поя афтонида. шояд ҳамин гуна даъво дорад, вале довар ишора ҳам накард. маълум мешавад ки хато набудааст. сонияҳои ба шумор боқӣ монд то фарҷоми нимаи аввали бозӣ. тайм-аут мегирад сармураббии тими Сипар. хуб, мо Рустам Ҳамидовро надида истодем дар майдон. шояд ӯ осеб ҳам дорад. воқеан ҳам надида истодем дар майдон. хуб, ин ҳамон ҳамлае ки дар оғози рақобат бо гол барои бозингарони соро ҷамъбаст шуд. паси бисёр хуб анҷом дода шуд ва баъдан Елан Дилон муваффақ гардид ва голи дастаи Сипар бошад ба Виера Деса Филиппе тааллуқ дорад. хато инҷо, воқеан ҳам хато инҷо сурат мегирад. зарбаи ҷаримавӣ. خب بیاید میبینیم با ضربه جریمه‌ای
خب متوجه میشویم. فیروزبک مرادوف پاس به کنار، امکانیت برای بازیگران سپار و سیوی نوریدین جباروف. خیلی حمله خوب بود و سیوی دروازه‌بان تیم سورو هم به نهایت عالی. آوت به نفع بازیگران سپار. در فوتزال در یک دو ثانیه میتواند بازیکن به دیگر طرف توپ خورد. برای من حالا تخمین گفتن نمیتونم که نیمه اول با نتیجه مساوی جمع بس میشود. حالا که میزبانان تلاش کرده ایستادند در ثانیه‌های اخیر رقابت. بک مرادوف وایسی بازیگر پنجم در میدان است. او در نیمه میدان حریف است، برای همین هم میتواند پاس را قبول کند، هم میتواند ضربه بزند، هم میتواند حمله کند. اگنالدو ادواردو و چگونه پاس خوبی محمد جان شریف بود، اما ضربه او خوب انجام نشد. ببینید میتوانست با پای چپ ضربه را اجرا کند، دیر کرد برای اجرای ضربه. خب وقت با انجام میرسد دوستان عزیز. نیمه اول پایان یافت 1-1. یلان تیلون از تیم سورو کمپانیا و ویرا دسا فیلیپی از تیم سپار مؤلف گل ها شدند و بعد از تنفس ما برمیگردیم و نیمه دومی رقابت و قسم دوم را منتظر خواهیم شد. با ما باشید.
دوستان عزیز برمیگردیم با نیمه دومی بازی بین دسته‌های سپر و سورو کمپانیا. این بازی نخستی رقابت فینالی سوپرلیگای تاجیکستان است که حالا در شهر خوجند جریان دارد و ما و شما را بازی میان دسته‌های سپر و سورو انتظار است که حساب بعد از قسم اول 1-1. یادآور میشیم که در آغاز رقابت بازیگران سورو توسط ضربه یلان دیلون موفق شدند و بعدا بازیگران سپر گل جوابی زدند توسط ویارا دسا فلیپ. دروازه دسته حریف را رخنه کردند و نیمه اول با نتیجه مساوی جانبست شد. اکنون نیمه دوم بازی شروع گردید. نیمه دوم بازی بسیار حساس هم هست و طور اشاره نمودیم سلسله بازی های فینالی از 3 پیروزی عبارت است. از همین خاطر حالا 2 بازی در میدان دسته سپر و بعدا بازی دیگر در میدان تیم سورو صورت میگیرد. اگر رفت در وقت اساسی نتیجه مساوی به قید گرفته شود باید غالب را معین کنند. یکی از این دسته ها در ضربه های پنالتی معلوم شود. سر اول 2 قسم دیگر با طور اکسترا تایم یا دقیقه اضافی و بعدا ضربه های پنالتی اگر غالب معین نشود. خب ضربه جریمه‌ای اینجا خطا از سوی بازیگران تیم سورو صورت گرفت. توجه میکنیم به اینکه دسته ها تیم سپر دروازه‌بان فیروزبک مرادов، بازیگران در میدان پرویز رحمتов، رافائل کامیلو، ادواردو آگنالدو و ویارا دسا فلیپ. نو بازیگرانی که حالا در آغاز رقابت در نیمه دوم به میدان وارد شدند. توجه میکنیم به ضربه جریمه‌ای. اینجا ویارا دسا فلیپ ضربه را اجرا میکند و توپ از پهلوی دروازه از میدان بیرون میشود. حالتی اساسی دسته سورو در بازی امروز. خب در میدان محمد رجابов، لوکاس наказато، رینالدو و همچنین باز یک نفر دیگر دو سانتوس جوردانسون. سرمربی دسته سورو این пайра воҳидов аст. сармураббии дастаи сипар мураббии хориҷӣ сергей каридзе. тӯбрабои бозигарони тими сипар виара деса филиппе ва зарбаи бо пои рост, аммо хато меравад ин зарба ва бенатиҷа ҳамлаи бозигарони сипар анҷом шуд. довар ишора мекунад ки зарбаи кунҷӣ аст ту ба пои бозигарони соро расидааст. رافائل کامیلو البته در عرفه جام آسیا با پایان رسیدن سوپرلیگای فوتزال کشور هم تا یک اندازه عین مدعا است، ولی تا آغاز جام آسیا اصلا یک ماه دیگر وقت هست. مسابقه قهرمانی آسیا بین دسته های فوتزال از 27 январ تا 7 فеврал давоми 10 روز در اندونزیا برگزار می شود. تیم تاجیکستان هم با قطار 15 دسته اشتراکی شامل است و تیم ما در یک گروه با حریفان پرقوت‌تر بازی میکند، ژاپن و ازبکستان و استرالیا. خیلی پرقوت هستند و اینو هم مرحله قرعه‌کشی معین کرد و حالا ضربه دو سانتوس اما تو از پهلوی دروازه بیرون می شود، چون که تیم ما در سبد سوم بود همراه با کویت، عربستان سعودی و قرقیزستان وابسته به ریتینگ. گذشته از این مسابقه جام آسیا که در پیش صورت میگیرد، این مرحله روخت به جام جهان نیست. مرحله روخت به جام جهان جام آسیا سال 2028 است. جام آسیا برگزار می شود و اون دسته که تو به دور نیم نهایی می روند روخت به جام جهان رو به دست می آورند. تیم ما هم اولین بار
дар ҷоми ҷаҳонии футзал иштирок кард. соли гузашта мусобиқа дар Узбекистон баргузор шуд. аз 14 сентябр то 6 октябр дастаи якаҷини футзала мо дар як гурӯҳ бо тимҳои Португалия, Марокаш, Панама буд. дар се бозӣ тими мо ноком шуд. хуб таҷрибаи аввалин ҳам буд. аз Марокаш 2 бар 4 шикаст хӯрдем. аз Португалия 3 бар 2, як бозии арзанда ҳам нишон дода буданд бозингарони мо. ва дар муқобили Панама 8-3 ва аз идомаи рақобатҳо бенасиб монд дастаи мо. мусобиқае ки онҷо Бразилия чемпион шуд. дар финал онҳо Аргентинаро мағлуб карданд. Украина дорандаи зинаи сеюм ва Фаронса зинаи чорумро ба даст оварданд. хуб, ҳоло бо ту бозингарони Соро. тубро мегиранд бозингарони Сипар. Саломов мубориза мебарад. тубрабои хеле хуб. аммо ба Ялантилон имконият дода нашуд барои идома додани ҳамла. Саломов, Бахтиёр Солиев. ҳар ду даста бо омодагӣ хеле ҳам ҷиддӣ, бо омодагиҳои хеле хуб ба рақобатҳои имсолаи Суперлигаи Тоҷикистон омаданд. барои ҳамин гуфтан ба маврид аст ки ду дастаи бо ҳам рӯбарӯ шуда истоданд ки муддаӣ ҳастанд ва ду дастам арзанда барои унвони чемпионӣ, аммо аз миёни онҳо танҳо як тим ғолиб дониста мешавад. дар ҷадвали умумӣ рақобатҳои Суперлига ҳоло имконият барои Соро ба зарбаи самандар Ризомов. дар ҷадвали умумӣ Сипар аслан бо 40 имтиёз зинаи аввалро ишғол карда буд. Соро зинаи сеюмро ба дасти Истиқлол ба даст овард бо 31 имтиёз. ва баъд аз қуръакашӣ дар марҳилаи плейоффи мусобиқа Соро бо тими Артиш, Амонатбонк бо Сомон бозӣ карданд ва дар ҷуфти дигар Истиқлол бо аллакай Истиқлолу Сипар дар даври ниҳоӣ буданд. дастаҳои якум ва дуввум. ҳамлаи бозингарони Соро бисёр хуб ҳам буд. Самандар Ризомов, Саломов, Нуриддин Ҷабборов. топ дар ихтиёри бозингарони Сипар. Иқбол Восилзода, Бекмуродов. мебинем ҳоло зарба зада мешавад ё пас. Муҳаммад Шарифов. ва инҷо дар ҳайати дастаи Соро аллакай 4 бозингари эҳтиётӣ омодагӣ дида истоданд. Бекмуродов, Камило, Иқбол Восилзода. зарба мезанад вале хато. Солиев ҳамларо метавонист идома диҳад, аммо як ҳаракати бозингари Сипар тӯбро аз ӯ дур кард. ҳоло имконият буд барои бозингарони Сипар. Восилзода ва Дилшод Саломов мубориза бурданд. бор дигар таваҷҷӯҳ мекунем. тӯбравои бозингарони Соро. Самандар Ризомов пас нагузашт ба Бахтиёр Солиев.
иқбол восилзода ҳам ҳамларо идома медиҳад ва зарбаи кунҷӣ. ба назарам ҳаво хеле сард аст дар шаҳри хуҷанд. аслан баъд аз умуман тибқи маълумотҳои дарёфтаи мо онҷо 5 дараҷа гарм аст, аммо ҳавои абрнок. маълум аст ки назар ба пойтахти кишварамон хунуктар аст шаҳри хуҷанд. довар ишора мекунад ки дар лаҳзае ки муҳаммад шарифов тӯбро мехост аз майдон берун кунад, он ба пои бозингари Соро расид. خب ویرا دسا فیلیپه گزارشی او و امکانیت برای تیم سپر. نوریدین جبارов بسیار عالی هنر نمایی کرد برای برگرداندن این ضربه. قریب بود به خطا راه دهند بازیگران میزبان. идомаи ҳамлаи бозингарони Соро ва зарбаи наказато. Фирӯзбек Муродов тӯбро дошта мегирад. дӯстони азиз, пагоҳ боз ҳам бозии дуввум сурат мегирад миёни дастаҳо. дар ҳамин вақту соат Сипар ва Соро бо ҳам рақобат мекунанд. он ҳам тавассути шабакаи футбол манзури шумо мешавад мустақиман. умедворем ки аз ин бозӣ аз бозиҳо силсилаи бозиҳои финалӣ ҳаловат мебаред. Вера Деса Филиппе, Парвиз Раҳматов, Агналдо Эдуардо, дубор наказато на до Сантос муқобили ӯ мубориза бурд. инҷо бархурди бозингари Сипар ва Соро сурат гирифт. Рейни Реналдо ишора мекунад ки андаке захм бардоштааст. Вера Деса Филиппе. идомаи ҳамлаи бозингарони Сипар. наказато андаке ҷароҳат бардошт. аз ҳамин хотир ӯ майдонро тарк кард ва Дилшод Саломов ба ҷояш ба майдон ворид шуд. ана дар ҳамин ҳолат ба назарам осеб гирифт. ҳоло бо ту боз ҳам до Сантос имконият барои тими Соро буд ва Фирӯзбек Муродов баъдан бозингари дигари Сипар Вера ин ҳолатро бартараф кард.
Salomov. والا پسی بسیار خوب، یا توجه میکنیم ضربه و چگونه فرصت رو پرویز رحمتوف استفاده برده نتوانست. هنرنمایش عالی بود، دروازه‌بان رو فریب داد و تنها لازم بود که توپ را به دروازه خالی وارد کند، اما ضربه زده و از پهلوی دروازه بیرون شد. شاید بازیگران خط دفاعی دسته سورا با او مانع پیش آوردند. بهترین شانس برای بازیگران سپر. حالا یک امکانیت دیگر و صد میگذارد بختیار سالیف. توپ در اختیار بازیگران سورام، اگنالدو ادواردو و بعدا رافائل کامیلو. اینجا بازیگر سپر جراحت برداشت. یرام دسا فیلیپ حالا آسیب گرفت. خب این گلی زده سپر در قسم اول بود که پسی اگنالدو با ویرا دسا فیلیپ باعث شد که او توپ رو به درون دروازه نورالدین جبارов روان کند. همین نفری که آسیب گرفت، معلوم میشود که آسیب گرفتهش جدی است. اگر آسیب گرفته بازیگر دسته سپر جدی باشد، این یک ضربه خیلی سخت برای تیم است، چون که او از زمره بازیگران محوری تیم سپر محسوب میشد و در برخورد با بختیار سالیف جراحت برداشت. اگنالدو، پرویز رحمتوف، امکانیت بود برای بازیگران سپر. ضربه هم زده شد و نورالدین جبارов توپ را داشته گرفت. ادامه حمله بازیگران سورا. سالوموف، ولی اندکی پرتابش بلند انجام شد، وگرنه تصمیمی خوب هم بود برای ادامه دادن حمله. پرتاب خیلی بلند، نورالدین جبارov این وضعیت رو برطرف میکند. پس پرویز رحمتوف به نتیجه و اینجا هم یک خفی خیلی زیاد برای فوتبال بازان تیم سورا بود. سمندر ریزوموف، حالا از نزدیک دروازه سپر فیروزبک مرادوف توپ رو بعد بازی می‌دارد. ریزوموف، ضربه از مسافه دور.
10 دقیقه اولی نیمه دوم پس سر شد. کمتر از 10 دقیقه دیگر در این بازی باقی مانده است. ادامه حمله بازیگران سپار و ضربه گل. یک عکس‌العمل حمله اقبال واسطزاده کاپیتانی دسته سپار حالا موفق میشود برای زدن گل دوم. اصلا بازیگزاری خوب بود. اینجا شاید اندکی بازیگران سپار بی‌اعتنایی کردند که یک به یک با بازیگران سپار بازی نکردند، ولی بازیگزاری از سوی بازیگران تیم سپار خیلی عالی بود. توجه میکنیم از فیروزبک مدو آغاز شد، رافائیل کامیلو، بعدا خود اقبال واسطزاده و محمد جان شریفوف. بله، محمد جان شریفوف پاس داد و اقبال واسطزاده توپ را به درون دروازه روان کرد. حالا اکنون نوبت به بازیگران سورو میبینیم که اونها میتوانند موفق شوند برای برابر کردن سوی بازیان. ریزوموف یک امکاناتی بسیار خوب، ولی بک مرادوف توپ را داشته گرفت. معلوم میشود که بازیگری دسته سورو رینا خطا کرده است. خب یا توجه میکنیم. خب شاید رسید بازیگری دسته سورو با دروازه‌بان سپار. بک مرادوف ببینید حالا از جای خود نخسته است. شاید به همون دسته که توپ رو داشت همون گونه ضربه زد در بازیگری دسته سورو. و اینجا یکی از بازیگران تیم سپار حالا آسیب گرفته است. شاید آسیبش جدی است که بازیگران او را گرد کردند. خب منتظر میشویم که حالت بازیگری دسته سپار بهتر شود و بازی رو تماشا خواهیم کرد. 8 دقیقه دیگر باقی مانده است، ولی این 8 دقیقه میتواند 20 دقیقه ادامه کند. خب تایبون کمک میکنند با اگنالدو ادواردو. خب ببینید 11 دقیقه و 55 ثانیه پشت سر شده است. خب بار دیگر متوجه میشم به گل‌های بازی امروز. سر اول بازیگران سورو توسط ضربه یلان دیلون موفق شدند. پس بختیار سالیف بود در این وضعیت و بعداً بازیگران سپار توسط یک پاس فیروزبک مرادوف با اگنالدو ادواردو و پاس او با ویرا دسا فیلیپه باعث بر آن شد که حساب در قسم اول 1-1 شود. و بعداً چند ثانیه پیشتر بازیگران سپار گل دوم خود را زدند.
бозигузори Муҳаммад Шарифов ва Иқбол Восизода бартари соҳибони майдонро нишон дод. خب حالا بازیگری دستای سپر رو از میدان بیرون میکنند. امیدوار هستیم که حالتش خوب است. بازی ادامه مییابد. خب بالا از نزدیک دروازه دسته نه اینجا ضربه کنجی می شود. بختیار سالیوف هم توپ را از میدان بیرون کرد چون که اونجا در مقابل فیروزبک مرادوف کسی بعد از اوسبی گرفتن او توپ را از میدان بیرون کرده بود. یعنی فیر پلی کرد کاپیتان دسته سولو. Rizomov. Dos Santos. و توپ را به بازیگران تیم سپر بیا توجه میکنیم اما اعتراض میکند بازیگر سپر ویرا دسافلیپ که دروازه‌بان تیم سورا از خط بیرون آمده توپ را صاحب شده بود، یعنی توپ را رسید. نه با دست به توپ نرسیده است. با دست به توپ نرسیده است. دعوا میکنند با داور و داور هم مجبور میشود که این لحظه رو از سر نفت دیده برایان بیاید متوجه میشویم. خب اما دستی دروازه‌بان سورا در داخل جریمه گاه بود، چیزی که من دیدم. شاید داوران حالا کلا چیزی دیگر رو ببینن، ولی بیرون از جریمه گاه پایش به توپ رسیده بود. این مهم نیست، مهم اینجا دست است که دعوا کرد بازیگر تیم سپر. خب منتظر میشویم داوران این لحظه رو تفتیش کرده ایستادند. خب همگان منتظر هستند که داوران باید چه خلاصه میآیند. خب حالا سرمربی دسته سپر با رافائیل کامیلو دستور داده ایستاده است که باید چی کار کند. حالت ادواردو اگنالدو خوب است. خب داور برگشت با میدان. هیچ چیز نیست میگوید. من هم تخمین کرده بودم که همین گونه حالت بود، یعنی هیچ چیز نبود. با تو بازیگران دسته سورا Лукас Наказато. Бекмуродов.
خب اینجا برعکس بازیگر سورو از پای افتاده بود. خب ادامه می‌یابد بازی. لوکاس ناکازاتو هفت دقیقه دیگر تا انجام وقت اساسی. ضربه ناکازاتو از مسافه دور، توپ در اختیار بازیگران سپار. اقبال واسیزاده پسش رو دقیق انجام دادن نتوانست و باز یک حمله دیگری سورو. لوکاس ناکازاتو ادامه حمله تیم سورو. فرصت هست، رینالدو بود ضربه زد و تو به اقبال واسیزاده رسید. بازیگران سورو حمله های خود را انجام داده ایستادند. سمندر ریزوموف رینالدو و فیروزبек مرادов. ببینید چگونه اولی هنرنمایی کرد و توپ را داشته گرفت. اقبال واسیزاده در جای خود ایستاده بود و دروازه‌بان سورو کاری خوب کرد. اصلا او دروازه‌اش را محافظه کرد. نوردین جبارов هم حمله را برطرف کرد و هم اندکی آسیب هم گرفت شاید. خب آوت به نفع بازیگران سورو. دو سانتوس اشاره میشود که اوت با فایده صاحبان میدان بوده است. خب تایم اوت است. سرمربی دسته سپار تایم اوت میگیرد. خب حالا ببینیم که چی دستور داده می شود. گل دومی دسته سپار رو یک جا دیدیم. خب اوت است و فایده بازیگران تیم میزبان.
خب بیاد توجه میکنیم باز یک بازیگری دیگر اینجا اگنالدو ادواردو شاید همون نفری که اندکی حالتش خوب نبود حالا اومده است که بازی کند. خب بیاد میبینیم با هنرنمای بازیگران سپر و سورو در ادامه رقابت. دومای حمله بازیگران سورو به نتیجه و اینجا شاید از مسافه دور میخواست ضربه زند بازیگر تیم سپر موفق نشد و در این لحظه دلشاد سلامов باعث بازیگر پنجم اولو در میدان است. این معنی اون رو دارد که دسته سورو میخواهد که با نفوذی زیادتر با شماره زیادتر بازی کند ولی یک امکانی بسیار خوب برای تیم سپر است. دروازه خالی است و در صورت دریافت توپ آنها موفق میشن. 5 دقیقه دیگر باقی مانده است. حالا با تو بازیگران تیم سورو سلامов بکمورودов متوجه میشن به ادامه حمله بازیگران تیم سپر. اینجا لوکاس ناکازاتو مبارزه میبرد و بازیگران سورو میخواهند که بیشتر نفوذ داشته باشند. یک فرصت بسیار خوب نورالدین جباروف زود با میدان برگشت در زبان اساسی دسته سورو. رافائل کامیلو ضرب از مسافه دور بکمورودov یک ضربه او و دروازه‌بان بسیار مهارتی خوب نشان داد. نورالدین جباروف ضربه فیروز بکمورودov هم خوب بود. حالا خیلی پرتابی بلند توپ از میدان بیرون شد از پهلو و دلشاد سلامов باز هم به حیث بازیگر پنجم وارد میدان می شود و بازیگران سورو با 6 نفر بازیگر حالا در میدان هنرنمایی میکنند. ریزومov و بسیار ضربه سختی سمندر ریزومov و اینجا داور اشاره میکنند که به توپ از بازیگران سپر هیچ کس نرسیده است. توپ به تیر دروازه رسید و از میدان بیرون شد. از همین خاطر اوت به نفع سپر است. بیاید میبینیم بسیار ضربه خوب و تیروار. اینجا معلوم نیست که توپ به دست بکمورودov رسید یا نه. با تو بازیگران سپر ویرا خطا میکند و خطای بازیگران سپر ضربه جریمه‌ای. رافائل کامیلو حالا با خطا راه داد. ضربه جریمه‌ای امکاناتی خوب است. 6 بازیگر در میدان برای تیم سورو.
متوجه میشویم. دلشاد سلاموف، ریزوموف، دلشاد سلاموف، ناکازاتو، سلاموف، امکانیت برای بازیگران تیم سورا و چگونه فرصت رو از دست دادند. بهترین شانس بود در دقیقه 18. 2 دقیقه دیگر باقی میماند. اگر در 2 دقیقه دیگر بازیگران سورا حساب را برابر نکنند بازی به اتمام میرسد و پگاه گفتیم بازی دومی دسته ها است. ریزوموف، ضربه از مسافه دور، دروازه خالی است. بازیگران سپر موفق نشدند برای گرفتن توپ. ریزوموف و فیروزبک منادف، اما ضربه دوباره رینالدو وارد دروازه می شود. حساب 2-2 دقیقه 19 رقابت و شماره زیاد بودن بازیگران سورا. حالا امکان فراهم آورد که اونها نتیجه رو برابر کنند. خب بیاید ببینید ضربه اول رو برگردونید. فیروزبک مرادوف که ضربه از جانب ریزوموف بود ولی بعدا در مقابل نفر دوم کسی قرار نداشت از بازیگران تیم سپر و نتیجه رو برابر کرد. به نفع سورا اشاره میکند دوبار. وقتی سالیف توپ را به بازیگران تیم سپر متوجه شدیم ولی پس ویرا خطا بود با پرویز رحمتوف. رینالدو سورا کمپانیا را در لحظه آخرین در دقیقه آخرین نجات داد. خب با تو بازیگران تیم سپر رافائل کامیلو، ویرا، پرویز رحمتوف، اگنالدو ادواردو، رحمتوف، ویرا توپ را از دست میدهد. ناکازاتو نادو سانتوس بود. توپ را قبول کرد، خوب قبول کرد. ادامه حمله بازیگران دسته سورا. و حمله بازیگران سپر هم به نتیجه. خب اگر گفتیم بازی با نتیجه مساوی جنبست شود سر اول دقیقه ایلوگی و بعدا انجام در مدت 10 دقیقه غالب معین نگردد وقتی یا سلسله ضربه های پنالتی تعیین می شود. وقت به انجام رسید دوستان عزیز، وقت به انجام رسید و دسته ها کمی
استراحت میکنند و جریان البته اکسترا تایم یا دقیقه اضافی را منتظر میشویم. دور نشوید از شبکه فوتبال. حالا بعد از یک دو دقیقه باز رقابت دسته ها ادامه میکند. دوستان عزیز ادامه دارد گزارش مستقیم ما و گفتیم که اکسترا تایم یا دقیقه اضافی است. زمان اساسی رقابت 2-2 پایان یافت و اکنون در پیش 10 دقیقه دیگر ما و شما را انتظار است. 5 دقیقه اول و 5 دقیقه دوم میبینیم که کدام دسته با نتیجه خوب بیشتر نویل می شود. حالا با تو بازیگران سپر و ضربه زده می شود. توپ از میدان بیرون نشده است میگوید داوری بازی. سالاموف، بختیار سالیف، دلشاد سالاموف، دو سانتوس. توپ را به بازیگران سپر اقبال واسیع زدم. اگنالدو ادواردو از همین موقع از مسافه دور ضربه میزند ولی ایلان دیلون قابلیت نشان میدهد و توپ از میدان بیرون میگردد. حالا در پنجگانه اولی دسته سپر دروازه‌بان فیروزبک مرادов، خب در میدان ویرا دسافلیپه، رافائل کامیلو. بک مرادов معلوم میشود که باعث بازیگری پنجم رو در میدان هنر نمایی میکند. شاید این ریسک باشد، شاید برتری دسته سپر رو تامین کند، وقت نشان میدهد. خب بعدا باز دو بازیگری دیگر این ادواردو اگنالدو است و اینچنین یک نفر دیگر اقبال واسیع زاده به نظرم. بله در رایت دسته سورو کاپیتان دسته بختیار سالیف، دو سانتوس، دلشاد سالاموف، نورالدین جبارов و اینچنین یلان دیلون بازی دارند. خب با این حالت بازیگران تیم سپر میخوان که توپ رو بیشتر در اختیار گیرند و بیشتر فرصت پیدا کنند برای انجام دادن حمله ها. حالا امکانیت هست، ضربه از مسافه دور و ضربه کنجی. ضربه کنجی به فایده بازیگران سپر است. باز هم با تو بازیگران سپر. بک مرادов ادامه حمله.
Bekmurodov. حالا بکمرودوف میخواد ضربه زند اما خطا هم کرد. ادامه حمله دسته سورو ولی از این فرصت خوب استفاده نبرد. یلان دیلون بهترین امکانیت بود. دیدید چگونه فرصت بود. خطای دروازه‌بان قریب به گل بازیگران تیم سورو آورده رسانید. اگنالدو ادواردو بازم بازیگران سپر میخوان که برتری رو به دست گیرند. توپ را با بازیگران تیم سورو و سولیف توپ را از میدان زده بیرون کرد. فشار خیلی زیاد از همین خاطر کاپیتان دسته سورو این کار رو کرد. بکمرودوف بازم باعث بازیگر پنجم با میدان وارد میشود. فرصت برای تیم سپر و اینک ضربه کنجی. پرتابی بلند و ضربه خیلی هم بلند می رود. اکنون با تو بازیگران سورو لوکاس ناکازاتو، بختیار سولیف، پس با ریزاموف بود. بکمرودوف در این لحظه خیلی خوب حرکت کرد. اگنالدو ادواردو بسیار خوب توپ رو داشت. اقبال واسید زده امکانیت برای بازیگران تیم سورو و ضربه لوکاس ناکازاتو. توپ از میدان از پهلوی دروازه از میدان بیرون می شود. محمد رجبوف حالا در میدان است. قریب توپ رو از دست داد و همینطور از دست میدید. توپ رو بازیگران دیگری سورو مقابلیت نشان دادند و توپ رو گرفتند. رینالدو ناکازاتو ضربه از مسافه دور و توپ بلندتر می رود. خب 5 دقیقه اضافه شده اول پایان یافت و اکنون دوستان عزیز 5 دقیقه دیگر ما و شما رو در پیش است. تنفس نمیکنیم، لحظه کوتاه است و رقابت دسته ها باز هم ادامه میکنه. خب بازی ادامه میکنند. 5 دقیقه دیگر ما و شما رو در پیش است. خب اینک ادامه می‌یابد. 5 دقیقه اکسترا تایم دوم باید غول معین شود در سلسله فینال های سوپرلیگ فوتسال تاجیکستان. بازی اول است. ناکازاتو
و حمله بازیکنان تیم سورو به نتیجه به انجام رسید. 5 دقیقه اول خیلی تیز سپری شد به خاطر اون که اونجا در یک حالت فیروز بکمرودوف وایسی بازیکن پنجم در میدان بود. حالا هم شاید همین کار رو انجام میدهد. اینجا تو به بازیکن تیم سورو رسیده بود به نظرم در وقتی ضربه فیروز بکمرودوف. بکمرودوف با تو بازیکن تیم سورو پرتاب خیلی بلند سمندر ریزوموف خوب توپ رو اداره کرد اما بازیکن سورو سپر به او امکانیت نداد که حمله رو ادامه دهد. حالا حمله بازیکن تیم سورو به نتیجه با تو بازیکن سپر بکمرودوف پرتاب خیلی بلند چی شده می شود؟ اوت به نفع تیم سورو. ادامه حمله دسته سپر و یک فرصتی بسیار خوب بود. خیلی فرصتی خوب بود بازم اگنالدو ادواردو یا نه اینجا نه اون نبود. فیلیپه ویرا دسا فیلیپه نوردین جابوروف سمندر ریزوموف لوکاس ناکازاتو و فیروز بکمرودوف ضربه او رو بار میگرداند. بسیار امکانیت خوب بود برای سورو و اینجا دو سانتوس باشد به خطا راه میدهد در مقابل بازیکن تیم سپر. ویرا حالا سه برداشته است. هیچ چیزی جدی هم نبود تنها صدی راهی بازیگر شدن اما بازیگر چنان خود را به زمین هوا داد که محاسبه جدی باشد. بکمرودوف توپ را با بازیکنان تیم سورو یک امکانیت و بازم فیروز بکمرودوف ضربه رو برمیگرداند. یلان دیلون بود که این ضربه رو اجرا کرد جانب دروازه سپر. بهترین شانس بود برای بازیکنان سورو که پیشرفتی رو به دست گیرند اما مهارت دروازه‌بان سپر بلندی کرد. خب تایم اوت میگیرد پیرو وحیدوف سرمربی دسته سورو. نوفهمی اینجا صورت گرفته شده است میان پیرو وحیدوف و یاردمچی سرمربی تیم سپر حسین شادیوف یا سرمربی سپر. مربیان هم نوفهمی دارند. حالا ببینید رقابت فینالی است
شاید سرمربی تیم سپر اینجا دخالت کرد یا شاید برعکس سرمربی سورو، معلوم نیست. اعتراض میکنه سرمربی سپر برای تایم اوت. نمیدونم شاید همون امکانیت تایم اوت گرفتن سورو انجام شده است یا برعکس. پیرو دو فالو با بچه‌ها فهمانیده ایستاده است که باید چی کار کنم. خب داوران حالا بین خود مشورت میکنند. خب بازی دوم میکنند. رزوموف Bekmurodov to'p رو داشته گرفت. و حالا امکانیت برای سپر. اگنالدو ادواردو ضربه خود را انجام داد اما توپ از پهلوی دروازه از میدان بیرون شد. از میان بازیکنان تیم سورو او توپ را گرفت. سولیف سالوموف ریزوموف دو دقیقه دیگر باقی مانده است تا انجام رقابت و شاید در سلسله ضربه های پنالتی معلوم می شود. شاید تو رسیدن به ضربه های پنالتی یکی از این دسته موفق می شوند برای زدن گل. این رو وقت نشون میدهد. دلشاد سالاموف ضربه او را فیروز بکمورودوف داشت، برنگردانید، داشت. حالا اگنالدو ادواردو از میان بازیکنان تیم سورو ادامه حمله سویبانی میدان و خطا. وقتی سولیف حالا خطا میکند. کارت زرد با کاپیتان تیم سورو نشان داده می شود. ویلا میتوانست حمله را ادامه دهد ولی همین حرکت بازیکن تیم سورو او را از پای افتانید و داور ضربه جریمه‌ای تعیین کرد. خب بیاد متوجه میشیم به ضربه جریمه‌ای. خب ویارام دسا فیلیپ در نانسی توپ ضربه میزند یا پاس میدهد، نامعلوم. خب ضربه رو اگنالدو ادواردو اجرا میکند و بسیار ضربه سخت بود. نوریدین جبارов
дарвозабони дастаи соро ҳам хуб дурахшид дар ҳамин зарба. хеле оли ҳунарнамоӣ кард дарвозабони соро. бетаваҷҷӯҳ мекунем. ба идомаи ҳамлаи бозингарони Сипар. دقیقه آخرین دوستانی عزیز فرصت هست برای تیم سورو و ضربه زده شد. فیروزبek مرادов مقابلت نشان داد با سمندر رزامов و حالا باز یک امکانات دیگر. همین لحظه های بازی خیلی حساس برای هر دو تیم. نورالدین جبارов توپ را داشته میگیرد. فیروزبek مرادов پرتابی بلندی او و باز هم نورالدین جبارov با پیش برآمد. این حالت را رفع کرد. بیاد متوجه میشویم. بک مرادov امکانیت و ضربه اقبال واسید زدم. خب ثانیه های با شمار باقی مانده است. تماشاگران عزیز و اینجا فیروزبek مرادov باز هم حمله بازیگران دسته سورو رو برمیگرداند. یک چند ثانیه دیگر باقی مانده است. منتظر هستیم. ضربه دلشاد سلامов بود. بسیار خفناک هم بود این ضربه. و صدای اشتراکی داور انجام بازی اکنون سلسله ضربه های پنالتی غالب را معین میکند. تماشاگران عزیز و نقشی دروازه‌بان ها رو اینجا بیشتر میتوانیم یادرس شویم. حالا داوران کاپیتان‌های هر دو دسته رو به نزد خود دعوت میکنند. بختیار سالیف و اقبال واسید زاده. خب حالا دروازه معین کرده می شود برای دسته ها که باید ضربه ها در کجا در کدام دروازه اجرا شود. خب بیاد ببینیم. دسته ها انتخاب میکنند بازیگران خویش را و بعدا معین می شود که باید کدام بازیگران در آغاز ضربه ها را اجرا کنند. خب میبینیم دوستان عزیز
حالا میبینیم که ضربه ها رو کدام بازیگران اجرا میکنند. خب توجه میکنیم دوستان عزیز، بازیگران هر دو دسته آماده هستند. خب سر اول فیروزبک مرادوف در دروازه قرار میگیرد یا نوردین جبوروف. ضربه رو اگنالدو ادواردو میزند. خب متوجه میشویم ضربه های پنالتی 6 متره. خب اگنالدو ادواردو در مقابل نوردین جبوروف. معین می شود. حالا خب اجازه داده می شود. اگنالدو ادواردو و نوردین جبوروف ضربه بازیگر برزیلی سپاه رو بار میگرداند. اولین ضربه رو ولی دلبرداری میکنم بازیگران سپاه این بازیگری اساسی خود رو که در بازی امروز بسیار خوب نمایی کرد. ضربه نخستی صاحبان میدان خطا بود. اکنون بچه فیروزبک مرادوف در دروازه تیم سپاه در سلسله های پنالتی نفر دیگر یا دروازه‌بان دوم قرار میگیرد و حالا میبینیم بهرام خوجا صدیق خوجاєв. ضربه رینالدو بازیگر سورام. رینالدو و موفق می شود. بازیگر رقم 4 دسته سورام متوجه شود. خب محمد شریفوف ضربه دومی سپاه. محمد شریفوف ضربه او و موفق می شود بازیگر سپاه. دروازه‌بان سورو این دفعه موفق نشد برای برگرداندن این ضربه. خب این دفعه خودی فیروزبک مرادوف میایستد در دروازه. دلشاد سلاموف در مقابل او. ضربه دلشاد سلاموف ضربه خیلی هم سخت و بک مرادوف موفق نشد برای برگرداندن آن. ضربه بسیار خوب زد دلشاد سلاموف. خب астими сора боз кадом нафар астими сипар верам деса филиппе ҳоло меояд ба назди тӯб бозингар рақами 13 зарбаи ӯ ва ин зарбаро бармегардонад нуриддин ҷабборов ду дафъа муваффақ мешавад дарвозабони сором ва ҳоло беҳтарин фурсат аст барои бозингари навбатии тими соро ки ба назди тӯб меояд. میبینیم سمندر ریزوموف ضربه سمندر ریزوموف و گل سوم دسته سورو 3-1 اکنون از بازیگر سپاه بسیار چیز وابستگی دارد. اگر او موفق شود ضربه های دوم میکنه، اگر نه بازی به اتمام میرسد. اقبال واسیزاده کاپیتان دسته
зарба иқбол ва ҳисоб 2-3, аммо ин кӯшиши чоруми дастаи Сипар буд. ҳоло навбат акнун ба бозингарони Соро аст. خب این ضربه رو کی اجرا میکنند؟ محمد رجابов. فیروزبек مرادов در مقابل او. ضربه او و با حساب 4-2 دسته سورو در بازی اول در سلسله بازی‌های فینالی موسم امسال سوپرلیگ غلبه میکند در میدان سپار از روی ضربه‌های پنالتی با حساب 4-2 و اکنون بازی نوبتی رو انتظار هستیم پگاه که صورت میگیرد در همین میدان و میبینیم که چه نتیجه با قید گرفته میشود. دوستان عزیز ارجمند، گزارش مستقیم از بازی نخست به پایان میرسد. بابا خلمرزاده و جمعی همکاران تکنیکی هم بودند که این لحظه ها با شما بودیم و این بازی رو از شهر خوجند مستقیما به شما منظور کردیم. صحتمند و پیروز باشید.